Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Donc la leçon d'aujourd'hui, c'est une leçon de communication intitulée « Faire une concession ». On a déjà vu que la leçon de la subordonnée de concession et c'était une leçon de grammaire. C'est-à-dire la grammaire, maintenant on va voir faire une concession ou la communication. Les cours de communication qui sont toujours proposés à l'examen régional. Il y a la dernière question, qu'est-ce qu'on a un point à 2 points. Il y a 2 cours ou 3 cours en semestre 2, faire une concession et exprimer l'hypothèse ou exprimer un point de vue, mais faire une concession qui se propose à les examens. Ou la plupart des élèves qui ont le tableau de la situation énoncée, qui ont, je ne sais pas, mais qui ont ou là qui ont les profs comme il faut. غنحاول في هذا الفيديو هذا نوصلوا بواحد الطريقه اللي غتكون بسيطه. دونك انت اولا انت اللي كيشوف هذا الفيديو هذا لاول مره ما تنساش انك تهبط لتحت وتكليكي سور صابوني باش يوصلك نورمالمون الجديد ديالنا ان شاء الله. وإلا عجبك الفيديو ان شاء الله دير لايك وبارطاجيه مع الاصدقاء ديالك. دونك نشوفوا c'est quoi faire une concession? C'est exprimer un accord partiel avec une idée donnée. Donc normalement كنعطيوك واحد ليدي واحد الفكره معينه يعني واحد الفكره معينه كنناقشوها فوالا. دونك انت شنو كدير؟ كتاخذ داك الفكره اللي كنعطيوك على واحد سوجي معين وشنو كدير؟ كتعبر على واحد لاكور بارسيال يعني كتكون داكور كتوافق على داك الفكره كتوافقها غير هو ما كتوافقهاش بشكل قطعي يعني 100% كتوافقها بواحد 50% يعني بارسيالمون يعني كيكون واحد لاكور بارسيال يعني جزئي يعني كتقول وي عندك الحق وكتاخذ داك الفكره كيف ما هي ومن بعد كدير عليها واحد التعقيب. التعقيب اون فرونسي كيتسمى ريفيوتاسيون يعني كتعارض من بعد يعني وي كتقول لي عندك الحق هادشي اللي قلتي راه هو هذاك ولكن ما تنساش وكدير الريفيوتاسيون. دونك جينيرالمون لا كونسيسيون كتكون سويفي دون ريفيوتاسيون اللي خصني نعرف انا باش نبغي نقبل الفكره ديالك جزئيا شنو هما لي مويان اللي خصني نستعمل وفاش غنبغي نعقب عليك شنو هما لي مويان اللي خصني نستعمل. دونك pour faire une concession pour exprimer une concession كنبداو بالجمله ديالنا وي او لا سيرت اكيد سون دوت بدون شك يعني هادشي اللي كتقول راه صحيح سي فري tu as raison je suis d'accord انا متفق معاك personne ne peut nier que donc حتى حد ما يقدر ينكر هادشي personne ne peut dire le contraire حتى c'est une expression تقدروا ديروا حتى حد ما يقدر يقول العكس وكتاخذ الفكره اللي قلتها لك وكتكتبها كيف ما يعني كتقبلها وكدير مع هاد لي مويان. الجزء الثاني ديال الجمله ديالك كدير هاد لي مويان او ميليو وديجا كنا شفناهم في لا سوبوردوني دو كونسيسيون قلنا هاد لي مويان كيعبروا على نورمالمون على لوبوزيسيون كتجي كتقول لي الوسط مي يعني هاد مي بورطون هما اللي كيعبروا على لاكور بارسيال حيت شي الا حبست هنا درت بوين وما درتش هاد لي مويان سي ان اكور توتال يعني شديت الفكره ديالك قلت لك انا معاك 100% ولكن فاش قلت لك انا معاك ولكن ما تنساش وهضرت على شي حوايج اخرين وعقبت عليك دونك انا معاك بواحد النسبه يعني بارسيالمون. Donc, فاش نبغي ندير la réfutation كنستعمل mais, pourtant, cependant, néanmoins, toutefois, par contre, en revanche, etc. هادو ce sont des moyens d'opposition كنديرهم au milieu وكنديروا التعقيب ديالنا. Donc la phrase ديالنا كتكون composée كنديروا une phrase مع هاد les moyens وكنديروا une phrase مع هاد les moyens وكنكون كتبت la phrase ديالي باش نفهموا مزيان هاد الامور هادو. دونك عطيت هنا deux exemples نشوفوا هاد les exemples هادو باش نحاولوا نخدموا les exercices بوحدنا ان شاء الله. Donc la première phrase certes voilà ce médicament est efficace mais avez-vous pensé à ses effets secondaires? Voilà donc هاد la phrase هادي c'est une phrase composée مركبة donc في هاد الجزء هذا الأول وفي هاد الجزء الثاني. Donc, il y a deux parties. Il y a la partie 1 et la partie 2. Donc, on va traiter chaque partie. Donc, la partie 1 et la partie 2. On commence par la partie 1. La phrase 1 est introduite par certes. Certes, on peut dire oui, ce médicament est efficace. On sans doute, ce médicament est efficace. Personne ne peut nier que ce médicament est efficace. يعني اللي درتيها بلا سيرت راه صحيحه. دونك هنا
Normalement, nous avons un énoncé. Normalement, on a une parole dite par un personnage. Parmi les questions, les réponses, qui parle dans cet énoncé, je connais qui parle. Donc, il y a un pharmacien, la personne qui travaille dans une pharmacie. J'ai un client, ou un patient. Donc, voilà, certes. عندك الحق هذا الميديكامون هذا اللي غتشريه اولا اللي خديتيه افيكاس مزيان فعال يعني غادي يداويك مثلا ملي غادي تستعملو غتولي مزيان ولكن افي بونسي ولكن مسيو واش ما فكرتوش في لي زيفي سيكوندير ديالو ما تنساش بان هذا الدواء راه هو مزيان غادي تشربو غتولي مزيان ولكن ما تنساش لي زيفي سكوندير التأثيرات ولا الأعراض الجانبية ولا الثانوية ديالو. دونك هنا شنو دار لو فارماسيان؟ دونك قبل ليدي ديال لو باسيون ديالو قال له الميديكامون راه مزيان. يعني هنا شنو دار؟ دونك راه ذكر لي زافونتاج عطى ليفيكاسيتي ديال لو ميديكامون. يعني هنايا راه عطى لي زافونتاج الى سيتي لي زافونتاج دو ميديكامون. يعني ديما مع لي موين كنقدروا نعطيو لي زافونتاج الحوايج المزيانين ومع راه نورمالمون عندنا لوبوزيسيون ما يمكنش نعطيو المزيان هنا والمزيان هنايا ابخي ضروري هاد لا فراز تكون فيها شي حاجه من لي زانكونفينيون شي حاجه من السلبيات ديال السوجي اللي كنهضر عليه في الاول افيفو شنو هما هنا السلبيات هما لي زيفي سكوندير قال له ما تنساش بان يقدروا يعني يسبب لك هذا الدواء هذا يسبب لك نورمالمون واحد التاثيرات جانبيه الى غير ذلك دونك ما خصكش تنساها اللي خصني نعرف انا مزيان pour faire une concession, j'ai utilisé le moyen, certes. Je peux le remplacer par ces moyens. Bien. Pour exprimer la réfutation, j'ai utilisé un moyen d'opposition, c'est mais. On peut dire pourtant avez-vous pensé à ces effets secondaires? Néanmoins, avez-vous pensé à ces effets secondaires, etc. Donc, dans cet énoncé, c'est un pharmacien qui parle. Donc, un pharmacien parle à un patient d'un médicament. Donc, voilà, c'est le sujet d'Yanna. En faisant une concession suivie d'une réfutation. Pour la situation, quand imaginez la personne qui parle, la personne à qui on parle, le sujet et le cours d'Yanna. Nous voyons d'abord l'exemple Tani. Oui, l'Internet est un moyen de connaissance, mais il a aussi des inconvénients. Voilà, donc l'énoncé ديالنا هو هذا. Le sujet اللي كنتكلموا عليه هنا c'est l'Internet كيف ما كتشوفوا. La phrase ديالنا مقسمة على deux parties. هي la partie الأولى oui, l'Internet est un moyen de connaissance. Ou la partie 2 de la phrase هي هذه mais il a aussi des inconvénients. Voilà. La partie 1, c'est un moyen de concession, les oui, on peut le remplacer par ces moyens. Certes, l'Internet est un moyen de connaissance. Je suis d'accord, l'Internet est un moyen de connaissance. Sans doute, l'Internet est un moyen de connaissance. يعني هادشي اللي قلتي بأن l'Internet مزيان راه مزيان عندك الحق. Oui, tu as raison. L'Internet est un moyen de connaissance. ديال المعرفة كنستنتجوا منه بزاف ديال الأمور كنديروا لي دوفوار ديالنا لي ريشيرش مزيان. دونك شنو عطيت هنايا؟ لي زافونتاج. وافقتك. ولكن قلت لك في الجزء الثاني ديال الجمله درت لا ريفيوتاسيون استعملت مي دونك في هذه الحاله ديال ريفيوتاسيون اون ايتيليزي مي نقدروا نعوضوها بهذه مويان قلت لك مي ما تنساش الانترنت اوسي دي انكونفينيون اللي ما خصناش نساوهم ولكن الانترنت واخا هكاك راه عندها سلبيات بحال لا بيرت دو طون بحال لي موفيز سيت انترنت اكسيتيرا اكسيتيرا دونك شنو كتلاحظوا هنايا انا كمتلقي يعني قبلت الفكره ديالك ديال ان الانترنت راه مزيان وهو سي ان موين دو كونيسونس دو كومونيكاسيون اكسيتيرا وجيت في النص الثاني ديال الجمله باش نعبر على لاكور بارسيال وقلت لك مي وعقبت وقلت لك ما تنساش بان الانترنت راه عندها اوسي دي انكونفينيون دونك on va passer tout de suite pour faire un exercice d'application. Alors, maintenant, on va faire un exercice d'application. Donc, nous avons un tableau, voilà. Nous avons la situation de communication
est l'acte de parole ou bien l'énoncé. Donc, la colonne a dit qu'on peut dire acte de parole ou l'énoncé. Voilà, on dit que c'est la situation. Dans l'examen, on a la situation de communication, on a l'acte de parole, il y a l'énoncé. On a l'énoncé, on a la situation. La situation nous présente quoi? Je nous normalement. On a des informations sur la personne qui parle. Donc, qui parle dans cette situation? Un professeur. À qui? À un élève. Et on va imaginer un dialogue entre l'oustad et le tilmid. Donc, le prof et l'élève parlent de quoi? Parlent d'un exercice. Voilà le sujet. À propos d'un exercice. Ou le cours d'Yanna, c'est faire une concession. Pour faire une concession, باش نكتب الجمله انا ديال لا كونسيسيون خصني نكون عارف الدرس بانني كنستعمل وي وكندير مي او ميليو وعاد كندير لا فراز اولا كنستعمل سارت اولا كنستعمل مثلا جو سوي داكور يعني هكا كنتعامل مع التمرين او ميليو كندير مي ولا بورطون يعني لي مويان اللي شفنا فوالا دونك هنا غنيماجيني شنو غادي يقول الاستاذ للتلميذ على واحد التمرين دارو داك التلميذ لاحظ معايا داك التلميذ يكون دار واحد التمرين ياك دونك هنايا le prof va juger le travail de son élève donc غادي يعطي الرأي ديالو على هاد التمرين وغايدير كونسيسيون وراها ريفوتاسيون مثلا شنو غادي يقول له غايقول له مثلا le texte que tu as rédigé مثلا النص اللي كتبتيه مزيان ولا لو travail ديالك كان مزيان ولكن مثلا من ورا ما يقول له مثلا نسيتي شي حاجه او مثلا درتي شي حاجه مثلا بعض الاخطاء يعني الاملائيه او اي مساله دونك نقدروا نكتبوا واحد ليكزامبل هنايا نبداو الجمله ديالنا مثلا بسارت دونك سي لو بروف كي بارل سارت ton texte est bien écrit يعني بحال غيمدح لو تكست ديال التلميذ ديالو ولا ta production a été bien écrite etc. ton texte est bien écrit voilà غنشوفوا دابا لو موين ديال لوبوزيسيون مي يقولوا مثلا مي par exemple ارتكبتي tu as commis le verbe commettre au passé composé mais tu as commis quelques erreurs par exemple بعض الأخطاء et tu dois les éviter la prochaine fois وكيخصك تجنبهم la prochaine fois etc. donc voilà غادي نكون كتبت un bon énoncé en utilisant les moyens de concession et de refutation etc. دابا غادي نشوفوا الحاله الثانيه عطاونا لا ريبونس عطاونا لينونسي كيف ما كتلاحظوا لينونسي راه فيه هنا سيرت وفيه au milieu je pense mais voilà دونك لا فراز اللي مع سيرت شنو هي لا تيليفزيون ا دو نومبروز افونتاج شي حد هنا كيتكلم واحد لا بيرسون اكس غنعرفوها من بعد كيهضر على لا تيليفزيون كوم سوجي ا دو نومبروز افونتاج عندها بزاف ديال لي زافونتاج يعني نافعه عندها بزاف الايجابيات مي elle présente parfois مي ما تنساش بانها كتقدم بعض المرات دي زيميسيون برامج كي ريسك دو نوير او جون بوبليك اللي كتشكل خطر على الجمهور خاصة الشباب إلى غير ذلك دونك هنا مدح التلفازة في الأول عطانا الإيجابيات ديالها ومع الجملة ديال مي عطانا نورمالمون السلبيات ديال لا تيليفزيون دونك هاد لا بيرسون هادي il a fait une concession suivie d'une réfutation شكون اللي غيكون كيتكلم هنا مثلا un jeune homme مثلا واحد الشاب un jeune homme مثلا كيتكلم على اش parle de le sujet c'est la télévision parle de la télévision ما كيتكلمش عليها بشكل عادي مي غنحدد هنايا avec le gérondif en faisant وفي نفس الوقت en faisant une concession نقدر نقول غير en faisant une concession ou là en faisant une concession suivie
الجملة اللي معمي كتسمى réfutation suivi d'une réfutation. Donc, un jeune homme parle de la télévision en faisant une concession suivie d'une réfutation. Voilà, c'est la réponse de la phrase de. Voilà, on a terminé l'exercice et le cours en général. نتمنىكم تكونوا فهمتوا لو كور مزيان. فوالا دونك كنتمنىكم تبارطاجيو هاد لي فيديو هادو مهمين بزاف في كاع الجروبات ديال الواتساب ديال الفيسبوك مع الاصدقاء ديالكم باش تعمل فائده. دونك ما بقى لي غير نقول لكم على لا بروشين فيديو ان شاء الله. Prenez soin de vous et à très bientôt.